جهڪ جو جهلڪو، هوا آئي، مينهن، طوفان، رات جو شام جو ٽيم، طوطو ۽ طوطي اڏري هن پنهنجي ملڪ مان ٻئي ڪنهن وڃي وڻ تي ويٺا، ٻئي ملڪ ۾. ٻئي ملڪ ۾ وڃي ويٺا، هي جوء ڇڏي جيئن شاهپور، اوبا، جيئن شاهپور ائين وڃي ويٺا ته مٿان ڳوٺ هجي وڏو ته هي وهڻي ۾ وڃي ويٺا ته طوطيء چيو، چيائين، ڳالهه ڪر ته سج اڀري، ڳالهه ڪنداسون رات کٽندي. چي هي پرائو ملڪ آ، پاڻ وفد ڪري هتي آيا آهيون، ڳالهه ٿيندي وطن پنهنجي. نيٺ ٻيو چڪر جو ائين چيائين ته هن جواب ڏنو ته ڳوٺ جي وچ ۾. وبا ڳوٺ جي وچ ۾ چٻري دانهن ڪئي ته طوطيء چيو ته اهو پکي نڀاڳو آ، اهو شهر ڪيڏي مهل تباهه ٿي ويندو. چي پنهنجو ڇا؟ وري ٻيو چڪر ڪيائين ته وري به ائين چيائين ته چٻري ٻڌي ورتو، ڏاڍي جي لٿ کي ٻه مٿا، اچي طوطيء کي مارڻ لڳو. تو منهنجي گلا ڪئي آ. طوطي چيو، جي منهنجي زال وفد ڪري لڏي آيو تون هن کي مارين پيو. چئي، هي طوطي ڪانهي، هي چٻرو آ، آن ويس ڪرايو آ. اڙي ڀلا هي رنگ جو ڪيڏو فرق آ ۽ ائين نه. هو ڏاڍو ڀلا، هو مڪ هڻي ويهي رهيو. چيو، يار وڃو بادشاهه وٺي اچو. فيصلو ڪري ڳوٺ جو ته ڳوٺ جي ان چٻري جي ملڪ جو بادشاهه هجي. هو ويچارا اڻ واقف، بادشاهه رويو ڪيو چي بادشاهه هي ڇا آهي؟ چي هي چٻرو آ. طوطي جي نالي چتوڻي جي نالي چي چٻرو آ. چي سائين اسين وفد ڪري رات به مسافر لڏي آيا آهيون، هي رنگ هن جو پڌرو، چٻري جو رنگ پڌرو. بادشاهه چيو نه، هي چٻرو آ، تون وڃ هليو. هي وڃڻ وارو ٿيو، چي ڀلا ٺيڪ آ، هن کي وٺي اچ. پوء چين ته اسان پکين جو ڪهڙو ڏوهه، جي اهڙا فيصلا هوندا، بادشاهه هوندا، اسان جو ڪهڙو پکين جو ڏوهه آ؟ پاڻ ڪونه چوندا آهيون پکي اچي ويهندو، يار هي نڀاڳو آ، هي نڀاڳو آ. ادا ڳالهه اها پوري ٿي وئي، هاڻي مونکي وري ڳالهه ٻڌائجان.